خوش، ئۇنداق بولسا، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى، ھۆرمەتلىك دوكتور ئاتاۋۇللا شاھيارغا ئېچىلىش نۇتقى سۆزلەش ئۈچۈن سۆز بېرىمەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھ. ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللاھ. ئەسسالامۇ ئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ئەلەيكۇم ئەسسالام. بۈگۈن ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، تارىخىمىزدا ئەجدادىمىزنىڭ قۇرغان 1933-يىلى ۋە 1904-يىلى قۇرۇلغان ئىككى قېتىملىق شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى قۇرۇلۇش كۈنىنى خاتىرىلەش يۈزىسىدىن، شۇنچىۋالا دۇنيانى قاپلاپ كەتكەن بۇ خىتاي ۋىرۇسىنىڭ شىددىتىگە قارىماي، يەنە ئاللا نېسىپ قىلىپ، بۇ يەردە يەنە توپلىشىش، يەنە بۇنى تەبرىكلەش مۇراسىمى ئۆتكۈزۈشكە ئاللا مۇيەسسەر قىلدى. رەببىمىزگە شۈكۈرلەر بولسۇن. يۇقىرىدا ھىدايەتۇللا ھاجىم دەپ ئۆتكەندەك، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ تارىختا ئىككى قېتىم، ھەتتا يېقىن تارىختا ئىككى قېتىم قۇرۇلغانلىقى ھەقىقەتەن بۇ ئادەتتىكى بىر مەسىلە ئەمەس، مۇھتەرەم شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. بىر دۆلەتنىڭ داۋاسىنى قىلىش، بىر مۇستەقىللىق داۋاسىنى قىلىش نۇرغۇن-نۇرغۇن نەرسىلەرگە ئېھتىياج ھېس قىلدۇرىدىغان بىر مەسىلە. ئادەتتە بىر بايراقنى لايىھەلەش، بىر دۆلەتنىڭ گېربىنى لايىھەلەش ۋە نۇرغۇن-نۇرغۇن نەرسىلەرنى لايىھەلەش ئۈچۈنمۇ نۇرغۇن پىكىر، نۇرغۇن ئەمەك كېتىدىغان بىر ئىش. بىز، ھەمدۇلسۇن، ئەجدادىمىز ھەممە نەرسىنى ئالدىمىزغا تەق قىلىپ، جۇمھۇرىيەتنى قۇرۇپ، پۈتۈن شەرت-شارائىتنى ھازىرلىغان مۇشۇنداق بىر مىللەتنىڭ پەرزەنتلىرى. خوش. ئەلۋەتتە، بىز ئەجدادلىرىمىزدىن، ئاتا-بوۋىلىرىمىزدىن بۇ شانلىق بىر كۈننى ئوتتۇرىغا قويغانلىقى ئۈچۈن، بىر جۇمھۇرىيەت قۇرۇشتەك ئىشنى غەلىبىلىك بىر شەكىلدە ئېلىپ بارالىغانلىقى ئۈچۈن پەخىرلىنىمىز ۋە ئۇلارغا دۇئا ئېيتىپ، دۇئا قىلىمىز ۋە ئاشۇنداق بىر ئەجدادلىرىمىز بولغانلىقى ئۈچۈن پۈتۈن دۇنياغا بېشىمىز تىك يۈرۈۋاتىمىز. ئەمدى بۇ يەرگە قەدەر ئەلۋەتتە ھەممىمىزگە مەلۇم بولغان بىر مەسىلە، قېرىنداشلار. يۇقىرىدا ھىدايەتۇللا ھاجىم دەپ ئۆتكەندەك، بۇنىڭغا ئوخشاش بىر بۇرۇن ياشانغان بىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش كۈنىنى تەبرىكلەش بۈگۈن، خۇسۇسەن، دىياسپورادا، چەت ئەللەردە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن ناھايىتى مۇھىم خىزمەتتىن بىرسى دەپ قارايمەن مەنمۇ. نېمىشقا بۇنداق دەيسىلەر دېسەڭلار، بىز بەزىلىرىمىز مەملىكەتتىن بۇ زۇلۇمنىڭ بىر قىسمىنى چېكىپ چىققان بولساق، پەرزەنتلىرىمىز، ھازىر شۇ يەرگە كەلگەندىن كېيىن تۇغۇلغان پەرزەنتلىرىمىزمۇ ھازىر بايراقنى دەۋرىيەلىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. مۇشۇنداق يىللار ئۆتۈۋاتىدۇ. بۇلار مەملىكەتكە بېرىپ باقمىدى، كۆرمىدى. بۇلارنىڭ ئەلۋەتتە بىزنىڭ تارىخىمىزدىن، ئەجدادلىرىمىزنىڭ قىلغان پائالىيەتلىرىدىن ئەلۋەتتە خەۋەردار بولۇشى ناھايىتى بەك مۇھىم، مۇھىم بىر تارىخىي دەرس دەپ قارايمەن. بۇ توپلىشىمىز، بۇ تەبرىكلەش مۇراسىملىرى، قېرىنداشلار، ھەم پەرزەنتلىرىمىزنى ناھايىتى ياخشى تەربىيەلەشكە بىر تۈرتكە بولىدۇ، ھەم مىللىتىمىزنىڭ مۇشۇنداق بىر شىددەتلىك بىر ئەھۋال ئاستىدىمۇ ئۈمىدىنى داۋاملىق ئاشۇرۇشقا، ئابىياتىن ھىدايەتۇللا ھاجىم دەپ ئۆتكەندەك، مەنمۇ ناھايىتى مۇشۇنداق بىر قۇتلىمىنى، مۇشۇنداق بىر تەبرىكلەشنى كۆرگەن ۋاقتىدا ھاياجانىم ناھايىتى بەك يۇقىرى بىر پەللىگە چىقتى. ھەممەيلەندە شۇنداق. بىر ياندىن خىتاينىڭ زۇلۇملىرى، دۇنيانىڭ ئەھۋالى بىزنى، زۇلۇمى بىزنى پسىخولوگىك جەھەتتىن بىر باسقى ئالتىندا، بېسىم ئالتىندا تۇتۇۋاتسا، بۇنىڭغا ئوخشاش پائالىيەتلەر ئەلۋەتتە روھىمىزنى كۆتۈرەڭگۈ ۋە كەلگۈسىگە ئۈمىدۋار قاراشقا ئەلۋەتتە تۈرتكە بولىدۇ، ۋەسىلە بولىدۇ. مۇھتەرەم قېرىنداشلار، مەن بۇ قۇتلاش، بۇ تەبرىكلەشنىڭكى يەنە كۆپ پايدىلىرىنى ئەلۋەتتە بۇ يەردە ساناپ تۈگەتكىلى بولمايدۇ. قېرىنداشلىرىمىزمۇ ئوتتۇرىغا قويىدۇ. مەن ئەسلى بۇ يەردە بۇ قىسقا ۋاقىت ئىچىدە سىلەر بىلەن بىر مەۋزۇنى ئورتاقلىشىپ ئۆتمەكچى. ئەلۋەتتە، تارىخ نېمە ئۈچۈن ئوقۇلىدۇ؟ بۇنى بىزنىڭ ئەھلى ئىلىم ۋە ئۆلىمالىرىمىز داۋاملىق دەپ كەلگەن. تارىخنى نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ تارىخ نېمە ئۈچۈن مۇشۇنداق بوپتىكەن دەپ ئەمەس، قېرىنداشلار. تارىخنى ئوقۇشنىڭ ئەڭ مۇھىم بىر سەۋەبى، تارىختىن دەرس ئېلىش، تارىختىن ئىبرەت ئېلىش. بۇ ھەممىمىزگە مەلۇم بولغان بىر ۋەزىيەت. ئەلۋەتتە، بىز مۇشۇنداق بىر خۇشاللىق كۈنىمىز بىلەن باراۋەر ھەم بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇش جەريانىنى، ھەم بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشىدا چوڭ خىزمەت قىلغان ئەجدادلىرىمىزنى خاتىرىلەش بىلەن بىرگە، ئەينى ۋاقىتتا بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ نېمە ئۈچۈن مەغلۇپ بولغانلىقى، نېمە ئۈچۈن ئاياقتا تۇرالمىغانلىقى مەسىلىسىنىمۇ ئۇنتۇپ قالساق بولمايدۇ، قېرىنداشلار. بۇ بىزنىڭ تارىختىن، بولۇپمۇ بۈگۈنكى بۇ جۇمھۇرىيەتلەرنىڭكى قۇرۇلۇشىدىن ئېلىپ يەكۈنلەيدىغان، دەرس ئالىدىغان مۇھىم بىر ۋەزىپىمىز دەپ قارايمەن. ئەمدى بۇنىڭ مەغلۇپ بولۇش، بۇ جۇمھۇرىيەتنىڭ داۋاملىشالماسلىقىنىڭ سەۋەبلىرىنى بىرازدىن بىزنىڭ ئالاھىدە ھازىرلانغان قېرىنداشلىرىمىز، ئۆلىما، ئەھلى ئىلىم قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويىدۇ. مەن بۇنى ئالاھىدە كىرمەيمەن. ئەمما بۇ يەردە ھەممىمىزنىڭ مەلۇم بولغان بىر سەۋەب باركى، بۇ نېمە دېسەڭلار، مەيلى جۇمھۇرىيەت قۇرۇشتا، مەيلى قۇرۇلغان جۇمھۇرىيەتنى ساقلاپ تۇرۇشتا، ھەم بۇرۇن، ھەم تارىختا ۋە ھەم ھازىر كۈنىمىزدىمۇ شۇ بىر نۇقتىنى كۆرۈۋالالايمىز. بۇ نۇقتىنى بولسا نېمە دېسە، بىر مىللەت، بىر خەلق باراۋەر ياشاشنى ئۆگىنەلمىگەن ۋاقتىدا، باراۋەر ياشاشنى، ئۆزىنى ئۆزى ئىدارە قىلىشنى بىلەلمىگەن ۋاقتىدا، بىسى-بىسىگە رەقىب بولۇپ، بىسى-بىسى بىلەن ھەپىلەشكەن ۋاقتىدا، قۇرۇلغان دۆلەتنىمۇ تۇتۇپ تۇرغىلى بولمايدىكەن، دۆلەت قۇرغىلىمۇ بولمايدىكەن. بۇ يەكۈننى ھەممىمىز كۆرەلەيمىز، قېرىنداشلار. مەيلى قانچىلىك باي دۆلەت بولسۇن، قانچىلىك قورال-ياراغ جەھەتتىن كۈچلۈك دۆلەت بولسۇن. مانا ھازىر يېقىندا مۇشۇ ئامېرىكىدا بىر سايلام بولدى. ھەممىڭلار بۇنى ئىزدەۋاتىسىلەر. ئاشۇ رەقىبلەر بىسى-بىسىگە شۇنداق بەك رەقىب بولسىمۇ، ئەمما ئاشۇ دۆلىتىگە ئىگە چىقىش جەھەتتە، ئاشۇ ئۆزىنىڭ مۇستەقىل دۆلىتىنى تېخىمۇ مۇستەھكەملەش جەھەتتە مۇنچىۋالا رىقابەتتىكى رىقابەتكە قارىماي، يەنە باراۋەر ياشاشنى بېجىرىپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، يېقىنىمىزدىكى بەزى دۆلەتكە قارايدىغان بولساق، مۇشۇ ئىشنى ياخشى بېجىرەلمىگەنلىكى ئۈچۈن، بىر خەلق باراۋەر ياشاشنى ياخشى ھەل قىلالمىغانلىقى ئۈچۈن، بىسى-بىسى بىلەن ئۇرۇشۇپ، يوقىلىش گىردابىغا، ھەتتا تارىختىن سىلىنىپ كۆمۈلۈپ كېتىش گىردابىغا يۈز تۇتۇپ قاراپ كېتىۋاتىدۇ. مۇھتەرەم قېرىنداشلار، مەن شەرقىي تۈركىستانلىقلارغا، بولۇپمۇ مۇشۇ دىياسپورادا ياشاۋاتقان، بولۇپمۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان مەيلى خەلق ئاممىسى، مەيلى تەشكىلات رەھبەرلىرى، ھەممەيلەنگە ئەلۋەتتە مۇشۇ نۇقتىنىڭ ئالاھىدە دىققەتكە قىلىنىشىنى، مۇشۇ نۇقتىنى ياخشى ئوقۇشنى مەن مۇھىم دەپ قارايمەن. بىز، ئەلۋەتتە، ئىنسان ئوغلى تارىختىن بېرى ھېچبىر زامان ئاينى پىكىردە، ئاينى كۆز قاراشتا، ئاينى قىممەت قاراشقا ئىگە بولمىغان. بۇ بىزنىڭ مىللىتىمىزگە مەخسۇس بىر مەسىلە ئەمەس. بۇ پۈتۈن مىللەتتە، پۈتۈن ئۇلۇستا مەۋجۇت بولغان. ئەمما ئاينى كۆز قاراشتا بولمىساقمۇ، ئاينى نەرسىگە ئىشەنمىسەكمۇ، ئاينى قىممەت كۆز قارىشىمىز بولمىسىمۇ، ئەمما بىرلىكتە ياشىيالايمىز، قېرىنداشلار. بۇ بىرلىكتە ياشاشنى مۇشۇنداق شارائىت ئاستىدا ئۆگىنىش، بۇ يەنە مۇھىم بىر ھايات دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن بىز ئىسلام تارىخىغا قارايدىغان بولساقمۇ، رەسۇل ئەكرەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپاتىدىن تېخى چەرەك ئەسىر ئۆتمەي تۇرۇپ، مۇسۇلمانلار ئارىسىدىكى ئىختىلاپنىڭ ئېلىپ كەلگەن يارىلىرى تا ھازىرغىچىلىك ناھايىتى شىددەتلىك بىر شەكىلدە ھېس قىلىۋاتىمىز. قېرىنداشلار، شۇنىڭ ئۈچۈن ئەگەر بىز دۆلەت قۇرىدىغان نىيىتىمىز بولسىكى، ئەلۋەتتە بار، دۆلىتىمىزنى ساغلام يەنە داۋاملاشتۇرۇشقا كۈچلۈك ئىرادىمىز بولسىكى، ئەلۋەتتە بار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئۇلۇس، مۇشۇ شەرقىي تۈركىستانلىقلار بىللە ياشاشنى، مەيلى پىكرىمىزنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى قانداق قىممەت قاراشلىرىمىزنىڭ ئوخشىماسلىقىدىن قەتئىينەزەر، باراۋەر ياشاشنى، ئۆز-ئۆزىمىزنى ئىدارە قىلىشنى بىلىشىمىزنى ۋە باراۋەر ياشاپ، ئىناق بىر شەكىلدە ئۆتەلەيدىغان بىر ۋەزىيەتنى شەكىللەندۈرۈشىمىز بولمىسا بولمايدىغان بىرىنچى ئالدىن قاتاردىكى شەرتلەردىن دەپ قارايمەن. مەن مۇشۇنىڭغا ئىشىنىمەن، قېرىنداشلار. مۇشۇ تارىختىكى جۇمھۇرىيەتنىڭمۇ ئاغدۇرۇلۇپ كېتىشتىكى ئەڭ مۇھىم سەۋەبلەردىن بىرسى مانا مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ئەلۋەتتە، بىز بىر قېرىندىشىمىزغا قولىمىزنى ئۇزاتقان ۋاقتىدا بىز ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنىڭ ئۈچۈن ئۇزاتىمىز. ھېچبىر زامان قېرىندىشىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئەمەس. بۇ دۇنيا مۇشۇنداق. شۇنىڭ ئۈچۈن بىز قېرىنداشلىرىمىزغا ئەلۋەتتە ئۆزىمىزنىڭ مىللىتىگە، خۇسۇسەن شەرقىي تۈركىستانلىقلار بىر-بىرىمىزگە ھېچبىر زامان سىرتىمىزنى چېۋىرىدىغان، بىر-بىرىمىزنى رەقىب دەپ قارايدىغان، بىر-بىرىمىزنى دۈشمەن دەپ بىلىدىغان مۇنداق سۆز ھەرىكەتتىن بۇ قاچىنايلى، پەرزەنتلىرىمىزگە بۇنى ئالاھىدە تەكىتلەيلى ۋە بۇنى قانچىلىك تەشۋىق قىلساق، قانچىلىك خەلقىمىز ئىچەرىسىندە تاپىنىمىزغا يايالىساق، قانچىلىك بۇنى ئەمەلىيلەشتۈرەلىسەك، بىز مۇستەقىللىققا شۇنچىلىك يېقىن دېگەنلىكتۇر. بۇنى قانچىلىك ئەمەلىيلەشتۈرەلىسەك، مۇستەقىللىقىمىزنىڭ شۇنچە يېقىن ۋە شۇنچە مۇستەقىللىققا يېقىنلاشقانلىقىمىزنىڭ بىر مۇھىم ئالامىتىدۇر، قېرىنداشلار. مەن ۋاقىت ئېتىبارىلا سۆزۈمنى ئۇزارتماي، مۇشۇ جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلۇش كۈنىنى تەبرىكلەش بىلەن باراۋەر، مۇشۇ جۇمھۇرىيىتىمىزنىڭ نېچۈن باغدۇرۇلۇپ كەتكەنلىكى مەسىلىسىدە مۇشۇ ئۆزئارا ئىختىلاپنىڭ مۇھىم تۈرتكىسىنىڭ بارلىقىنى ھەرقايسىڭلارغا خاتىرىلىتىشنى ئۇيغۇن كۆردۈم. ئەلۋەتتە، تارىختىن دەرس ئېلىش دېگەن گەپ، تارىختا قىلىنغان خاتالارنى ئاينەن تەكرارلىماسلىق دېگەن گەپ، مۇھتەرەم قېرىنداشلار. مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن پۈتۈن شەرقىي تۈركىستانلىقلارنىڭ بۇ ئىككى جۇمھۇرىيەتنى قۇرۇلۇش كۈنىدە بۇ تەبرىكلەش مۇراسىمىنى كەلگەنلىكى، قاتناشقانلىقى ۋە بۇ جوشقۇغا مەنمۇ ئورتاق بولۇپ، ھەممىڭلارنىڭ جۇمھۇرىيەت كۈنۈڭلارنى تەبرىكلەيمەن. ئىنشائاللا، ئەڭ قىسقا ۋاقىتتا جانابى ئاللا بىزگە مۇشۇنىڭغا ئوخشاش ساغلام، داۋاملىشىدىغان بىر جۇمھۇرىيىتىمىزنى ۋە يا بىر دەۋلىتىمىزنى قۇرۇشقا مۇيەسسەر قىلسۇن ۋە خەلقىمىزنى ئىناق، ئىتتىپاق ئىچىدە ئۆزىگە ئۆزى ئىگە چىقىدىغان، ئۆزىنى ئۆزى باشقۇرالايدىغان، ئۆز توپراقلىرىدا ياشىيالايدىغان بىر خەلق بولۇشقا مۇيەسسەر قىلسۇن. ھەممىڭلارغا رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى رەئىسى دوكتور ئاتاۋۇللا شەھيار ئەپەندىمگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز قىممەتلىك سۆزى ئۈچۈن. نۆۋەتتە ئىستىقلال تېلېۋىزىيەمىز تەرىپىدىن ئىشلەنگەن بۇ ئىككى مۇقەددەس جۇمھۇرىيىتىمىز ئۈچۈن ئىشلەنگەن قىسقا بىر فىلىم بار. ئۇنى كۆرۈپ يەنە داۋام قىلىمىز. قېنى، مەرھەمەت. بۈگۈن 11-ئاينىڭ 12-كۈنى. بۈگۈن بىزنى بىزگە قايتۇرغان، بىزنى بىزگە بىلدۈرگەن، بىزنى دۇنياغا تونۇتقان بىر كۈن. بۈگۈن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئىككى قېتىم قۇرۇلغان بىر كۈن. بۈگۈن خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاننى يۇتۇۋېلىش خام خىيالى مەڭگۈگە بىتچىت بولغان، جەڭگىۋار ئەجدادلىرىمىزنىڭ جىھاد روھى، تىز پۈكمەس ئىرادىسى ئۆزىنى نامايان قىلغان، ھەققانىي داۋايىمىزنىڭ مۇستەھكەم ئاساسى يارىتىلغان بىر كۈن. بۈگۈن يالغۇز بىزگىلا ئەمەس، بەلكى پۈتۈن ئىسلام دۇنياسىغا نىسبەتەنمۇ ئاجايىپ مەنىدار، غەلىبىلىك بىر كۈن. چۈنكى خىلاپەت يىقىلغاندىن كېيىن، دۇنيانىڭ ئاتاقلىق ئىسلام مۇتەپەككۇرلىرى ئىسلامنىڭ دۆلەت قارىشىنى ۋە سىياسىي نەزەرىيەسىنى تونۇتۇشنى يېڭىدىن باشلىغان ئەشۇ مەزگىللەردە، سابىت داموللام رەھىمەھۇللاھ باشچىلىقىدىكى ئۇلۇغ رەھبەرلىرىمىز 1933-يىلى، رەھمەتلىك ئەلىخان تۆرەم باشچىلىقىدىكى مۇجاھىدلىرىمىز 1944-يىلى دەل مۇشۇ 11-ئاينىڭ 12-كۈنى دۇنيا تارىخىدا تۇنجى قېتىم ئىسلام جۇمھۇرىيىتىنى ئەمەلىي قۇرۇپ چىققان بىر كۈن. دېمەك، بۈگۈن ئېتىقاد چۈشەنچىمىزنىڭ ۋە مىللىي تارىخىمىزنىڭ مىراجى يارىتىلغان بىر كۈن. بۈگۈن دۇنيا تارىخىدىكى تۇنجى ئىسلام جۇمھۇرىيىتى، يەنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئىككى قېتىم قۇرۇلغان بىر كۈن. بىز مۇشۇ بۈگۈنىمىزنىڭ ئىپتىخارى بىلەن ھازىرمۇ بېشىمىزنى تىك تۇتۇپ، دۇنياغا مەغرۇر قارىيالايدىغان بىر كۈن. ئەمما كۈننىڭ چىقىشىنىلا تاڭ ئاتقانلىق دەپ بىلىدىغان كىشىلىرىمىزگە نىسبەتەن، بۈگۈنمۇ خۇددى تۈنۈگۈنكىدەكلا ئاددىيغىنە بىر كۈن. چۈنكى بۈگۈنگە بولغان قايىللىق ۋە ئىپتىخارلىق تۇيغۇلىرىنى، شۇنداقلا قۇتلۇقلاش ۋە ھاياجانلىنىش ھېسسىياتلىرىنى بايراملىق كىيىملىرى بىلەن قوشۇپ، ئارقىدا قاتلاپ قويغان، تۈنۈگۈنكى كىر كىيىملىرى بىلەنلا ئەسنىگەن ھالدا بۈگۈنگە قەدەم قويغان ئۇنداق ھېسسىز كىشىلەر تاڭ قارىغۇسىدىنلا ئىبارەتتۇر. بۈگۈننىڭ ئىپتىخارى، بۈگۈننى قەدىرلىگەن ۋە بۈگۈن بىلەن ئىپتىخارلىنىشنى ھەم ئىپتىخارلاندۇرۇشنى بىلگەنلەرگە مەنسۇپتۇر. بۈگۈننى ئۇنتۇمىغان ۋە ئۇنتۇلدۇرمىغانلارغا مەنسۇپتۇر. بۈگۈن بىزگە نىسبەتەن گويا بىر قۇياش، بەئەينى كۆك بايرىقىمىزدىكى ئاي يۇلتۇزنىڭ ئۆزى. بۈگۈن بولمىغان بولسا، تۈنلەر پۈتمەس، زۇلمەتلەر يورۇماس، ئىنقىلاب يولىمىز ئۆزىمىزگە روشەن بولماس ئىدى. شۇنداق، بۈگۈننى چۈشەندۈرۈشكە، بۈگۈننى ئاڭلىتىشقا، بۈگۈننى سۆزلەپ بېرىشكە سۆزىمىز يەتمەيدۇ. تىلىمىز ئاجىزلىق قىلىدۇ. گەرچە بۈگۈننى كۈيلەش، بۈگۈننى يېزىش بىزگە نىسبەتەن ئەڭ قۇتلۇق، ئۇلۇغ ئىش بولسىمۇ، لۇغەتلەر ئالىمىدە بۈگۈننى يېزىشقا ھەرپ يەتمەيدۇ. كۆزىمىزنىڭ قارىسىنى قەلەم قىلىپ، قەلبىمىزنىڭ پۈتۈن قانلىرىدا بۈگۈننى يازساقمۇ، يەنىلا ئۇنىڭ مەنىسى تولۇق ئىپادە تاپمايدۇ. چۈنكى بۈگۈننىڭ ئۆزىلا بىر پايانسىز مەنا، مىليونلىغان شېھىت ئاتىلىرىمىزنىڭ قەلب قانلىرىدا پۈتكەن تەنتەنە. ئەپسۇس، تارىخىمىزدىكى بۇ ئۇلۇغ بۈگۈنىمىزنى، بۇ ئاجايىپ ئىلاھىي رەھمەتنى تېزلا قولدىن كەتكۈزۈپ قويدۇق. ھەر ئىككى قېتىمقى مۇستەقىللىق بايرىمىمىزنى ئۇزۇنغىچە تەنتەنە قىلالمىدۇق. ھەتتا پۈتۈن ئىسلام دۇنياسى ئۈچۈنمۇ ئەڭ بۈيۈك غەلىبە بولغان ئەشۇ بۈگۈننى بەرپا قىلغۇچى سابىت داموللام رەھىمەھۇللا ۋە رەھمەتلىك ئېلىخان تۆرەم قاتارلىق رەھبەرلىرىمىزنىمۇ تۈزۈككىنە قەدىرلىيەلمىدۇق. ئۇلارنىڭ شۇنچە يىللاردىن بېرى كۆمۈلۈپ ياتقان ئەسەرلىرىنى، ئىلىم، ھېكمەت، نەزەرىيە دۇردانىلىرىنى، دىن ۋە دۇنيا قاراشلىرىنى باشقا تىللارغا تەرجىمە قىلىپ، دۇنياغا تونۇتۇش ئۇياقتا تۇرسۇن، ھەتتا ئۆزىمىزمۇ جايىدا تونۇپ يېتەلمىدۇق. ئەس خاتىرىلىرىمىزدا ئەشۇ بۈيۈك قۇرغۇچىلارمۇ خىرەلەشتى ۋە ئەشۇ ئۇلۇغ بۈگۈنىمىزمۇ خىرەلەشتى. بۈگۈنىمىز كىملەرگىدۇر يۆلەنچۈك، تەككىگە ئايلىنىپ قالغان بولسا، يەنە كىملەرنىڭدۇر خالىغان دۇكاندا خىراجەت قىلىدىغان يانچۇقىدىكى نەق پارچە پۇلىغا ئايلاندى. مانا ئەمدىلىكتە يا يىغلاشنى، يا كۈلۈشنى بىلمەي، ئەشۇ بۈگۈننى خاتىرىلىمەكتىمىز. ئەشۇ بۈگۈننى سېغىنماقتىمىز. ئەشۇ بۈگۈنگە تەلپۈنمەكتىمىز. چوڭقۇر ھەسرەت بىلەن ئاشۇ بۈگۈننى چاقىرماقتىمىز. ئەمما مىللىي تارىخىمىزنىڭ مىراجى بولغان ئۇلۇغ بۈگۈنىمىز بولسا بىزگە ئېچىنىپ نالە قىلماقتا. خۇددى تۈركىيە شائىرى ئېيتقاندەك، بايراقنى بايراق قىلغان ئۈستىدىكى قاندۇر، تۇپراق ئەگەر جان بەرگۈچى بولسا ۋەتەندۇر، دېگىنىچە ۋىجدانىمىزغا خىتاب قىلماقتا. ئەشۇ بۈگۈنىمىزنى قايتىدىن قايتۇرۇپ ئالالىشىمىز ئۈچۈن بىزنى قان بېرىشكە، جان پىدا قىلىشقا چاقىرماقتا. بۈگۈنىمىزنى قايتىدىن قۇرۇپ چىقىشتىن ئىبارەت ھەم دىنىي، ھەم مىللىي بىردىنبىر مەسئۇلىيىتىمىز ئۈستىدە بىرلىككە كېلىشكە، نەپرەتنىڭ قىڭغىر بارماقلىرىدا ئىلانگۇچ ئۇچماسلىققا، جۈملىدىن بىزنى يېڭىباشتىن بىز بولۇشقا چاقىرماقتا. ئى مېھرىبان پەرۋەردىگارىمىز، بىزنىمۇ ئەشۇ ئۇلۇغ ئەجدادلىرىمىزنىڭ ئىزىغا ھەقىقىي ۋارىسلىق قىلىپ، ئۈچىنچى قېتىملىق 11-ئاينىڭ 12-كۈنىنى يارىتالايدىغان، ئۇنى مەڭگۈلۈك مۇستەقىللىق بايرىمى سۈپىتىدە كەلگۈسى ئەۋلادلارغا مىراس قالدۇرالايدىغان ۋاپادار ئەۋلادلاردىن قىلغايسەن. ئامىن.